صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقه طوان وتمتعه فيها طويلا يا مولاتي يا فاطمة وغيثني أدركني في سبيل الله اللهم صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم صلوات محمد وآل محمد سائیں فرمائیں ان مجلس تے ابتدا درمیان آخر تے دعاواں منگیاں کرو دعاواں مستجاب ہوندیاں دعا ہے بانیاں نے مجلس دی صفے ماتم وچھائی خرچ اخراجات لنگر نیاز مالک اپنی بارگاہ وچ منظور فرماویں تسی تمام احباب دا ذکر پاک وچ ٹرایا مالک ہر قدم عبادت شمار فرماویں جڑے مومن بیمار ہیں شفائے کاملہ حاجلہ عطا فرما مالک جڑے بے اولاد ہیں اولاد نارینہ عطا فرما صلوات سارے صاحبان باواز بلند پڑھو آل محمد ذات اللہ ہر بندہ جان دے درود دی عظمت نو میرے دسن دی ضرورت نہیں صلوات دے پڑھن دے نال گناہ معاف ہوندے ہیں اکا صلوات پڑھو تے باواز بلند پڑھو آل محمد ذات اللہ اجازت ہے جی میں انجی کسر دی نیت دے نال اپنے حصے دی نماز پڑھ لوں اے ذکر کسی چیز دا محتاج نہیں موسم گرمی سردی بڑا باثر ذکر ہے جان دے ہو تساں اپنا نام بارہویں آدی دی فرشتے وچ لکھاون واسطے بس تھوڑا جہا وقت ہی جناب نوں تکلیف دے ساں پرسے دے دین چیلم سرکار دے دین معصومین دی ذات تے باواز بلند صلوات جی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات اللہم تو للہ رب العالمین الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين پاک محمد ذات صلوات اللهم صل على محمد وآله الصلاة والسلام على من كان نبيا آدم بن الماء سویرے دی مجلس پاک شروع ہے اسی تبانی ہے میں تا ذاکر بان کے قدام یہ تھے نہیں آیا میرے بادشاہ مندے اے علاقے نے وہاں دی تبلیغان دا سرے میں نو موسم بھی نظر آ رہا تو آٹی سردی دے بھی میں نو احساس ہے لیکن میں نہیں لگ دا سویرے دی مجلس شروع ہے تے داد ساری ذاکرہ نو دیتی بیٹھے ہو تے میرے واسطے کوئی نہیں رکھی ہوئی تھوڑا ہی پڑھنا ہے تے داد لینی ضربت علی علی
مدد سکلین نعرہ حیدری دل چاند ہے اوندا ذکر کراں تے جیندی جگ دے وچ پئی پئی اے یاسین مزمل احد نو کو جیندی جتی اراشتے گئی بھلا ہوئے تو اٹھا بسم اللہ کرا حسنین دا نانا راضی ہوئے یاسین مزمل احد نو کو جیندی جتی اراشتے گئی ہادا پیاں بیڑ سارے مرسل ایک پاسے تے سرور دی منزل بیئے حسنین دنانا شالا بہن جی میں تیڑے دار توں جا کری ڈھئی ہاتھ بلند کر کے آئے دری بہت مہربانی ایک ربائی اور سناونی ہے سات یا آٹھ منٹ میں پڑھنا ہے میں ادا نبیوں دے سلطان دی شان سناواں اس مخدوماں دی شان نہ سناواں جہاں دی تعظیم نبیوں دا سلطان کردا ہے توجہ جناب تھوڑی جی توجہ ہو آدھا پیاں عصمت دے ایک ملک دا نہیں پورے جگ دا ناظر آئے میں قسم نہدان دین اللہ دی شارگ دا ناظر آئے آدھا پیاں جڑی جڑی ہاتھ ہے در وچ مندری آہی تے اس نگ دان زہر آئے او جڑی سر سرور تے سجدی آئے اس پاگ دان زہر آئے مہربانی ذاکر نو وقت شناس ہونا چاہید ہے اس دی وجہ اے نہ کوئی ہنر ہے نہ کوئی بزنس ہے اے محنت بینڈ تے برا دی اس ممبر پاک تے ہوئی آندہ ہے اے او تو بچے ہے جی بچے ہے یا مولا تھوڑا ٹائم لے ان خیبر دے کلہ لگ گیا اور نہیں ڈھاندہ میں آدم اے ان کلہ لگ گیا آگے جیڑا بھی ممبر تے آندہ ہے او اس وقت تک اس پاک ممبر اس پاک ذکر نو بیان نہیں کر سکتا جب تک پاک محمد دید امر نہ ہوئے لو جیڑے بیٹھے ہونا میں مخدومہ کے دعا کر چھوڑی تو ان کچھ نہیں ہوندہ تو باقی بار جیڑے نو اپنے آپ زامن نے میں چونکہ چیلہ میں اگر بزرگ فرما رہے ہیں میں ایک درد جناب دی خدمت اچھ پیش کرنے لگا بادشاہ تجمل بادشاہ سرکار اگر میں گزارش کی تھی میں کہا جی میرا بھی دل کردہ ہے میرا بھی شوق ہے میں مومنین تک درد پہنچا ماں تو بادشاہ بڑے رونے رو رو کیا دن شام مسائب دا پہاڑ ہے اے تا ایڈا وڈا مسائب شام جدہ حسین بادشاہ کہے نے سجاد تا شام منجنے اس ویلے سجاد رات رونی شروع کیتی ہے
بابا جی فرمان لگے تو مومنین تک درد پہنچا، میرے بھی دل دا درد ہے، سیدہ آمدہ خانہ دا نوکر ہاں، ماتمی ہیں۔ بسم اللہ، بابا جی فرمان لگے تو مومنین تک درد پہنچا، او درد پہنچا جڑا محمد دی تھی، آج بھی پاسے تے ہاتھ رکھ کے تے رو رو کے آدھی پئیے، ہر ماں دے پوتر وطن تو ٹرے، جندرے لگے تے وط لہ گئے، میں او مظلومہ جہاں دے پوتر ٹرے جندرے لگے ان وط لہاونا لگوئی نہیں، یہ میں دل دا درد مومنین تک پہنچاونا چاہنا۔ بسم اللہ، جی آ جی آ، میں جاننا پتا ہوں، اجازت ہے جی، تھوڑے ذہن بن گئے نے، یہ آزادار دسن آیا اپنے دل دی حسرت پیش کرن کہ معصومہ دی شہادت، کیڑی معصومہ جیڑی چار سال دی ضعیف ہو گئی ہے، وہ میں اگے بیان کردا، میں تھوڑے ذہن پہ بنانا کہ میں تھوڑے تک وین پہنچاواں، تھوڑے تک درد پہنچاواں۔ تے بادشاہ نے جیڑا درد لکھے ہے بابا تجمل بادشاہ، وہ میں جناب دی خدمت وچ پیش کرن لگا، فقیر دے لکھے ہوئے درد، مخدومہ دی عطا، سین دی مہر، تھوڑے دل وچ قبر حسین، آزادار سامنے بیٹھے، حیا والے لوگ، غیرت مند لوگ، بے غیرت اکھ حسین بادشاہ نو نہیں رو سکتی، یہ ذکر چاہتا ہی ہوئے جہد دل وچ قبر حسین ہوئے، جہد دل وچ محبت آل محمد ہوئے، وہ بندے ذکر چ نہیں آتے جنہ دے دل وچ محبت نہ ہوئے۔ بس تھوڑی جی توجہ میں چاہتا، میں تھوڑا انتظار کر رہا، میں نے پتا جناب، میں ویکھو معصومہ دی شہادت دے بارے چاہ، میں تھوڑا ذہن تو میں اس مقام تے لے کے آ رہا، ترے زخم ایسے نے جنہ دا خون اج تک نہیں رکیا، پہلا زخم سجاد دے جگر دا زخم جے دا خون قبر اچ بھی نہیں رکیا، دوجہ زخم میری سین دے سر دا زخم جڑے والے وطن تے ولی ہے نا، تو جناب فضا کے علی دی تھی، پونے دو سال ہو گئے تے سر نہیں دھوتا، اگر اجازت ہوئے کچھ نہیں ہوتا بیٹھ، اگر اجازت ہوئے میں سر دھواں، میری سین سر تو چادر ہٹا کے دی، اما فضا میرے زخم دا خون رکے تو میں سر دھواں، دوجہ زخم حسین بادشاہ دی دھی سکینہ دے کنہ دا زخم، بی بی رو رو کیا دیئے، دور منگے نہ میں دے چھوڑا ہی، ظلم دے نال نہ لہاوے نہ، بول سی نم منا کو تیاری حسین، پھلا ہوئی تیاں دے پردے ہونی، بس تھوڑا جا ذہن ملا، میں حکم دی تعمیل کراں، نم منا کو تیاری سین، تسی جتنی زیادہ جلدی توجہ کر سو میں اتنا اپنے منزل تے پہنچ سا، مقصد تے پہنچ سا، روندی رہ گئی تنہا دھی پیاری حسین، فقیر دے لکھے ہوئے وین، ردی
ਜਾ ਵੇਖੀ ਸੈਦਾਨ ਸਵਾਰੀ ਹੁਸੈਨ ਜ਼ੇਨ ਮਿਲਾ ਭਲਾ ਹੋ ਵੀ ਹੁਸੈਨ ਦੀ ਮਹਾਰਾਜੀ ਹੋ ਵੀ ਜਿਹੜੇ ਜਿਹੜੇ ਮਕਾਮ ਤੇ ਬੈਠੇ ਮੇਰੀ ਗੱਲ ਗੌਰ ਦੇ ਨਾਲ ਸੁਣੇ ਮੁਸਲਮਾਨ ਤੂੰ ਵਤਨ ਛੋੜੇ ਧੀਆਂ ਨਾਲੋ ਨੀ ਪੁੱਤਰ ਨਾਲੋ ਨੀ ਪਤਾ ਵੀ ਨਾ ਹੋਵੀ ਕਦਮ ਵਲਣੇ ਵੇਖੀ ਮੇਰੇ ਪਾਸ ਹੁਸੈਨ ਵਾਸਤੇ ਮੈਂ ਪੰਜ ਜਾਂ ਸੱਤ ਮਿੰਟ ਹੀ ਤਾਂ ਪੜ੍ਹਨਾ ਮੈਂ ਕਾਇਨਾਤ ਕੁਰਬਾਨ ਕਰਾ ਲਈ ਦੀਆਂ ਧੀਆਂ ਤੂੰ ਦੁਨੀਆਂ ਦਾ ਕੋਈ ਮੁਸਾਫਿਰ ਵਤਨ ਤੋਂ ਟੁਰਦਾ ਏ ਉਸਨੂੰ ਪਤਾ ਆਉਂਦਾ ਹੈ ਮੈਂ ਕਿੱਥੇ ਵੰਜਣਾ ਹੈ ਤੇ ਕਦਾਂ ਵਲਣਾ ਹੁਸੈਨ ਉਹ ਗਰੀਬ ਹੈ ਜਿਹੜਾ ਦਰਵਾਜ਼ਾ ਲਾ ਕੇ ਰੁਨਾ ਹੈ ਮੇਰੀ ਸੈਣ ਪੁੱਛਦੀ ਹੁਸੈਨ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਹੈ ਸੈਯਦਾ ਦੇ ਨੰਮਾ ਦੀ ਜਾਈ ਮੈਨੂੰ ਵਤਨ ਤੇ ਨਹੀਂ ਰਾਣ ਦੇ ਬੀਬੀਆ ਦੀ ਹੁਸੈਨ ਤੇ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਹੈ ਫਿਰਾ ਦੇ ਗੱਲ ਚ ਬਾਈ ਪਾ ਕੇ ਆਦੀ ਹੁਸੈਨ ਜੇ ਨਹੀਂ ਰਾਣ ਦੇ ਮੈਡਾ ਹੂਆ ਮਦੀਨਾ ਜਿੱਥੇ ਤੂੰ ਨਾ ਰੋਵੇ ਫਿਰਾ ਦੇ ਗੱਲ ਚ ਬਾਈ ਪਾ ਕੇ ਆਦੀ ਹੁਸੈਨ ਹੰਝੂ ਲੁਕਾ ਮਤ ਕੋਈ ਹਾਸ਼ਮੀ ਅੰਮਾ ਜ਼ਹਰਾ ਨੂੰ ਦੱਸੇ ਮਤਾ ਮਜ਼ਾਰਾ ਆਖੇ ਜ਼ੈਨਬ ਤੂੰ ਵੀ ਜੀਂਦੀ ਹੈ ਮੈਡਾ ਹੁਸੈਨ ਰੁਨੇ ਕਿਤਨੀਆਂ ਮਾਵਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਮੋਇਨ ਹਰ ਮਾਂ ਦਾ ਵੱਖਰਾ ਵਹਿਣ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਕਿਤਨੀਆਂ ਭੈਣੀਆਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਜਵਾਨ ਫਿਰਾ ਟੁਰੇ ਹਰ ਭੈਣ ਦਾ ਵੱਖਰਾ ਵਹਿਣ ਹੋਸ਼ੀਆਂ ਸੁਨੀਆਂ ਵਹਿਣ ਦੇ ਨਾਲ ਵਹਿਣ ਨਹੀਂ ਰਲਦਾ ਮੈਂ ਪੁੱਛ ਸਕਦਾ ਜੈ ਭੈਣ ਦਾ ਹੁਸੈਨ ਜਿਹਾ ਫਿਰਾ ਹੋਵੇ ਜੈ ਭੈਣ ਦਾ ਅਕਬਰ ਜੀਆ ਫਿਰਾ ਹੋਵੇ ਜੈ ਭੈਣ ਦਾ ਅਸਗਰ ਜੀਆ ਫਿਰਾ ਹੋਵੇ ਆ ਦਿਨ ਸ਼ੀਆ ਰੋਂਦੇ ਮੈਂ ਦੱਸਾਂ ਨਾ ਮੈਂ ਇਹਨਾਂ ਭੈਣੀ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਨਹੀਂ ਕਰਦਾ ਮੈਂ ਪੁੱਛ ਸਕਦਾ ਸਕੀਨਾ ਅਸਗਰ ਨੂੰ ਕਿਵੇਂ ਰੁਨੀ ਹੋ ਸੀ ਭਲਾ ਹੋ ਵੀ ਜ਼ੈਨ ਮਿਲਾ ਜ਼ੈਨ ਮਿਲਾ ਮੌਜੇ ਜ਼ਹਰਾ ਦੀ ਧੀ ਦਾ ਦੂਜਾ ਸਵਾਲ ਬੀਬੀ ਕੀਤਾ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਹੁਸੈਨ ਤੇ ਵੰਜਣਾ ਕਿੱਥਾ ਹੀ ਹੁਸੈਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਅੰਮਾ ਦੀ ਜਾਈ ਮੈਨੂੰ ਕਤਲ ਕਰੇ ਦੇਣ ਬੀਬੀ ਆਦੀ ਹੁਸੈਨ ਮੰਜ਼ਲ ਦੱਸਾ ਸੈਯਦਾ ਦੇ ਅੰਮਾ ਦੀ ਜਾਈ ਮੈਨੂੰ ਕਤਲ ਕਰੇ ਦੇਣ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਚੌਥੀ ਵਾਰੀ ਆਖਿਆ ਮੈਨੂੰ ਕਤਲ ਕਰੇ ਦੇਣ ਫਿਰ ਆਦੀ ਦਾੜੀ ਚੁਮਕਿਆ ਦੀ ਹੁਸੈਨ ਮੈਨੂੰ ਮੌਤ ਦਾ ਨਾ ਚਾ ਕੇ ਨਾ ਡਰਾ ਜਾ ਮੈਡਾ ਗਾਜ਼ੀ ਜੀਂਦਈ ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ 18 ਫਿਰਾਵਾਂ ਦੀ ਭੈਣ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਫੁੱਫੀਆ ਭਲਾ ਵੀ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਹੋਣੀ ਬੀਬੀ ਆਦੀ ਹੁਸੈਨ ਮੰਜ਼ਲ ਦੱਸਾ ਸੈਯਦਾ ਦੇ ਨੰਮਾਂ ਦੀ ਜਾਈ ਮੰਜ਼ਲ ਤਾਂ ਕਾਬਾ ਏ ਬੀਬੀ ਆਦੀ ਹੁਸੈਨ ਉਹ ਕਾਬਾ ਜਿਹੜਾ ਦਾਦੇ ਇਬਰਾਹੀਮ ਬਣਾਏ ਸੈਯਦਾ ਦੇ ਨੰਮਾਂ ਦੀ ਜਾਈ ਅਜਾਉ ਜੰਗਲ ਬੀਬੀ ਆਦੀ ਹੁਸੈਨ ਕਾਬਾ ਬਣਾਉਣਾ ਹੀ ਸੈਯਦਾ ਦੇ ਨੰਮਾਂ ਦੀ ਜਾਈ ਕਾਬਾ ਬਣਾਉਣਾ ਹੈ ਪਰ ਖਰਚਾ ਢੇਰ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਖਰਚੇ ਦਾ ਨਾਮ ਆਏ ਬੀਬੀ ਆਦੀ ਹੁਸੈਨ ਬਣਾਵਣ ਵਾਲਾ ਦਾਦਾ ਇਬਰਾਹੀਮ ਹੋਵੇ ਆ ਹੱਥ ਇਸਮਾਈਲ ਦੇ ਹੋਵੇ ਹੱਥ ਜਬਰੀਲ ਦੇ ਹੋਵੇ ਬੀਬੀ ਆਦੀ ਹੁਸੈਨ ਮੇਰੀ ਨਸਲ ਦੇ ਇਬਰਾਹੀਮ ਤੂੰ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਹੁਸੈਨ ਕਾਬਾ ਤੂੰ ਬੜਾ ਮੈਂ ਵਾਅਦਾ ਕਰਦੀ ਪਈਆਂ ਬਾਜ਼ੂ ਅਬਾਸ ਦੇ ਦੇਸਾ ਬੀਬੀ ਆਦੀ ਸੀਨਾ ਅਕਬਰ ਦਾ ਦੇਸਾ ਜਵਾਨੀ ਕਾਸਮ ਦੀ ਦੇਸਾ ਹੁਣ ਹੁਸੈਨ ਚੁੱਪ ਕਰ ਗਈ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਹੁਸੈਨ ਚੁੱਪ ਕਰ ਗਈ ਹੈ ਸੈਯਦਾ ਦੇ ਨੰਮਾਂ ਦੀ ਜਾਈ ਸੁੱਚੇ ਦਾ ਪਿਆ ਦੀਵਾਰਾਂ ਤਾਂ ਬਣ ਵੈਸੇ ਨੇ ਗਿਲਾਫ ਵਾਸਤੇ ਚਾਦਰ ਦੀ ਲੋੜ ਏ ਉਸ ਵੇਲੇ ਫਿਰਾ ਦਾ ਹੱਥ ਨਾਪ ਕੇ ਮੁਸਲਮ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਈਏ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੁਸੈਨ ਘਬਰਾ ਨਹੀਂ ਇੱਥਾਂ ਚਾਰ ਬਤੂਲੇ ਨ ਵਾਤ ਆਪਣੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆ ਕੇ ਆਦੀ ਇੱਥਾਂ ਦੋ ਹਾਜ਼ਰ ਹਨ ਹਸਨ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆ ਕੇ ਆਦੀ ਹੁਸੈਨ ਇੱਥਾਂ 120 ਬਤੂਲੇ
भला भी जहरा दियां दियां राजी होनी हूँ। मैं अपनी मंजिल ते आना चाहना, हर बंदे दी तवज्जो है, मकसद बयान करना चाहना। बानी मजलस दा हुक्म, मोमिनीन दा हुक्म, अली दियां भी त्रै धीआं, हुसैन दियां भी त्रै धीआं, अली दियां धीआं दी किस्मत चंगी आई, वतन तो टुरियां कठियां टुरियां, कैद होईयां कठियां होईयां, जड़े वेले लुटियां कठियां लुटियां, वलियां कठियां वलियां, अल्लाह जाने हुसैन दियां धीआं निखड़न सिख ले आए। मिंबर दी कसम एक मदीने महमल तो ले गई है, दूजी करबला तो तू तुर गई है, जैंदी कबर नहीं लभदी, त्रीजी शाम टिक गई है, जड़ी रो रो क्या दिए सजाद, जंजीर गरा मैन भेड़ू पानी नहीं लभदा। भला हो भी समझ गए मैं जो कुछ पढ़ना चाहना। जड़ी शाम च रह गई है, रो रो क्या दिए सजाद, इन बेगैर तो मैनू हर मंजिल ते मारा है, हुण मिन्नत कर दी पई है इन्हां आख मैनू तमाचे न मारे। बीबी आदी है मेरे रुखसार देख, मेरे कन्ना च खून जारी है। भला भी बाबा जी जिंदान हो मिलिया है, जानी छत कोई नहीं, सैयदा पुरसा देवना चाहना, एक दुआ च मंग वत वैन कर, दुआ मंगो शाल कै धी दे सामने उंदा प्यू मरी वे नहीं। शाबाश धीआं दे पर्दे होनी, तेरे दिल च कबरे हुसैन है। दूजी दुआ मंगदा प्या शाला प्यू मरी वे, दुआ मंगो शाला कोई छुड़ावण आला होवे, हुसैन दी धी दी किस्मत कहो जी आई, जदा प्यू मरींदा पिया छुड़ैंदी है, बेगैरत तमाचे मरेंदे न। जे शाम जिंदान मिलिया है प्यू नू रोंदी है, बेगैरत तमाचे मरेंदे न। बेगैरत यजीद नू आ क्या दिन, हुसैन दी धी प्यू नू रोंदी है, सानू नींदर नहीं आंदी। एक हारिस फकीदा मलऊन ओ यजीद नू आदे तरकीब, मैं डसे ना कर तू वत, मैं वादा करदा हुसैन दी धी नरोसी। बगैरत आदे तरकीब डसा दे हुसैन दी धी नू, प्यू दा सर जिंदान भेज दे, मैं वादा करदा या चुप कर वैसी या मर वैसी। जड़े वेले हुसैन दा सर जिंदान चाहे, सजा दी आवाज आंदी है, सकीना बाबा मिलन आई। भला भी बड़े सोहने अंदाज दे नाल सुनदा पे, बड़ी सोहनी मुकान पे देने। प्यू दा सर हत्था ते रखा है, पहला वैन हुसैन दी धी कीता है, बीबी रो रो क्या दिए बाबा, बुढ़ी धी दा सलाम होई। वाह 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 वाह। दूजा वैन करके रो रो क्या दिए बाबा, मैं तेरे सीने ते समण दिए लगा, मुण मिठिया ते समदी वदिया। वाह वाह। एक वैन मेरी सहन कीता है, जनाबे रुबाब मुंह ते मातम कीता है, पहले असकर दी शहादत दे वेले ठंडा पानी ने पीता, जदा सकीना दा वैन सुने इस बात सारी जिंदगी छां ते नहीं बैठी। आखरी वैन कर क्यों सहन दी थी, रो रो क्या दिए बाबा, मैं पूछ दिया ए शाम दे लोग, यतीमा नु तमाचे क्यों मरे देन। सदके सदके। रो रो के आ दिए बाबा, आधी तमाचे वधी झले नी आई। आखरी गाल बीबी कीती, बाबा ए शाम दे लोग यतीमा नु तमाचे क्यों मर दे, जेड़े निक्किया धियां ले बैठे हो या जिन्हें भरावां दी निक्किया भेणी है, उन्होंने हुसैन दी धी दा यकीनन तुहानू दर्द है।
آخری وین بی بی کیتا ہے تے روح پرواز کر گئی ہے بی بی آدھی ہے بابا کربلا تو لے کے شام تک انہاں بے غیرتا میں نو بہو مارے ہے بابا میں تے حسین دی تھی ہاں ہر موڑ تے بے غیرت مرین دی ہاں میں سجاد دے پاسے وے کے ناس رون دی میں دوجہ پاسے مو کر کے رون دی ہاں دوجہ پاسے مو کر کے اس واسطے رون دی ہاں مطا میرا سجاد مر جاوے بابا اے بدماشاں دی بھیڑے میں اندھی نکی بھینا نہ میں سجاد نو چاہ سکتیاں نہ قبر اجلہا سکتیاں کائنات قربان کرنا اس ویڑے دیاں ساریاں بطول ہیں ساریاں بطول حسین دی چار سالہ ضعیف تھی دا قصہ وین سناونا چاہنا اذا تاڑے ہوں آخری وین بی بی کیتا ہے تیرو پرواز کر گئی ہے بی بی آدھی ہے بابا ہر موڑ تینا بے غیر تا میں نو مار ہے بابا میں سکھ دی رہی ہاں میں وین بھی نہیں کر سکی بابا ایک وڈا دوکھے جڑا قیامت تا ہی نہیں بول دا سکینہ کیڑا دوکھ بی بی آدھی ہے رخصار گواہن او دھی تیری دے جڑے ظالم ظلام کمائے وہ پہلے دور لٹ لے وات چادرہ لٹیاں وات آن خیام خیام بھلا ہوئی دھیاں دے پردے ہونی آخری مکان ہے دے لے مکان صدقے بی بی آدھی ارساد محمل سارے اور سفرہ وچوائے نہ گھوڑیا نال بھجائے وہ میں کو گھن وانجی اپنے کول بابا آگئی شام دی گرمی گرمی کھائے بسم اللہ دھیاں دے پردے ہونی جی کرا بسم اللہ نو کرا میں کو گھن وانجی اپنے کول بابا آگئی شام دی گرمی گرمی صدقے حسین دی دی آخری گال کیتی ہے روح پرواز کر گئی ہے آلی حسین دی آواز آن دی سجاد بھجا سفران دی سنگتن بھین مر گئی ہے سرکار سجاد بھین دا سار جولی رکھا ہے منظر کیڑا ہے بزرگ باندھ پڑھ دے ہوندے آئین بھین دا سار جولی رکھا ہے حالت کیڑی ہے آدھا پیام بیٹھا دھوڑ پوچھے دا ہے ہو چہرے تم شاہ بین دی چوم پیشانی وہ تکوں کفن سجاد پوا نہیں سنگیا راسے حشر توڑی ارمانی صدقے سیدہ دین تیہدی ہمیں او میں نو تا سکھا گئی یا دکھ قسمت وچہانی آج کتوانی بین سکینہ نیا ویر تو منگیا منگیا پانی سیدہ دین وطن نیا شام سیدہ دین سکینہ بابنو نلسے میں نو سجاد چھڑایا نہیں سیدہ دین میں غریبا میں کفن نہیں پوا سنگیا ماتم حسین